سلام و دروت و درابات۔ امید کناں ہر جا کہ ہستے وش و سلامت باتے۔ مارا چہ میارجل ءَ گندگا ئے و ما مروچی آتکیں روستای گتیگا کہ بہ بہشت دشتیاری معروف انت۔ گوں ما ہور و ہمراہ بہ بئے تا رئیں روستای گتیگا۔ سلام، ہما وڑا کہ ما گوشتگ ما آتکیں روستای گتیگا، اے واجہ ما دی، واجہ ہم دا گتیگ مردم ایں و ما اشی در مورد اے مکان گردشگری جست و پرس کنیں۔ سلام واجہ، شما ڈاڈے؟ ڈاڈے واجہ جوڑ۔ وتی معرفی ءَ بکنے۔ نام خدا، من نام محمود بلوچ، محمود روستای گتیگ مردم۔ گتیگ مردم ایں، ہاں۔ ادا گردشگر باز کئیت ایں؟ او باز کا، جمعہ روچا۔ جمعہ روچا، دگہ ٹیم ہم چو کاینت ایں؟ او باز، باز کاینت۔ ہاں۔ ای ادا مثلا شما اصلا مشکل ایجاد نہ کنن گردشگر؟ باز ایجاد کنن، باز شر۔ آہاں۔ دگہ از لحاظ نظافت و یہ چیزاں چطور ایں؟ ہاں، باز خرابکاری کنن، باز شر مردم۔ باز شر۔ ما چہ ہمایاں کہ ادا کاینت ایں، ادا کاینت ایں، ما باز خوشحال بیں، او مردم ہم گتیگ مہمان نواز ہم خوشحال بنت، اما ما چہ آ کہ آ کسے کہ ادا کئیت لطفاً نظافت رعایت بکنت تا مردم گتیگ اذیت مبنت۔ خوب، اے دشوی ما چارتیں دے، اے دشوی کلاً وضع خراب ایں، نہ دری ہستن، نہ، بہرحال دشوی کلاً داغون ایں۔ اے دشوی اولا چنچو بیتگاں، کدگین انچو خراب ایں، چطورکا ایں؟ نہ، اولا شر بیتیں، انچو مردم اتکاں خراب کتیں، باز اتکاں۔ باز اتکاں۔ انی دیر دانگی دشوی خراب ایں؟ او، انی خراب، ماہ دو ماہ بی خراب۔ دو ماہ بی، ہاں۔ انی آپ ہستیں حوضا؟ ان آپ نی، رسیدگی نہ بیگیں آپ۔ آپ رسیدگی نہ بیگیں، ہاں۔ کشاورزی ہم بیگیں؟ او، کشاورزی بیگیں، بلے انی سال بی اور نہ بی، خشک سالی واسطہ نہ بیگیں۔ ہاں۔ ترا اگر توصیہ ہستے؟ میں توصیہ چے، گردشگر کائیں دا نظافت رعایت بکنن۔ ہما وڑا کہ واجہ گوشی، ما چہ گردشگر لوٹیں ادا کائیں تے نظافت رعایت بکنن تا مردم اذیت مبن و ہم وتی وقت گزرانی بکنن۔ سلام علیکم۔ ہم ماجد درخشی۔ شما اینگو گردش اتکی؟ بلے، ادا بسیار جای تفریحی و قشنگی جای۔ شما ہفتے چند بار بکا یا ماہ چند بار کا ادا؟ ما تقریباً ہفتے دو بار ہوتی کائیں، ما دشتیاری مردم کائیں۔ خب، ادا مشکلی چیزی؟ بلے، مشکلات باز ہم، متاسفانہ بازیں گردشگری کئیت ایں، در رسیدگی نہ کنت ایں، اے دستشویانش خراب کتگاں، و آلاچی غم سقفاں پوشنت ایں، و ہما آشغالانی کہ ہم تو ورگ چیز استفادہ کن، در ایشان متاسفانہ ہچ یعنی زانگش نیست ایں۔ بعد اے چیزاں بزاننت تا مئے جامعہ خوب بیشتر۔ شما وتی آشغال جمع کتگ؟ بلے، بلے، ما وتی آشغال جمع کتگ، متاسفانہ ادا نبود امکانات باز ایں، یکی ایشی کہ سطل زبالہ اصلاً ہچ نیست ادا۔ سطل زبالہ ہم نیست؟ بلے، نیست متاسفانہ ہچ۔ شما وتی آشغال گڑا گون؟ ما، بلے، گون، ما وتی ماشین کتگ، ما رئیں آشغال شما جمع۔ منتوار واجہ شما۔ ہما وڑا کہ شما دیت کہ ادا متاسفانہ حتی کمترین امکانات کہ سطل آشغال ہم ادا نیست متاسفانہ۔ انشاءاللہ کہ مسئولین اے چیز رسیدگی بکننت۔